نم لس سکرچن خنم لہ شرے نہ علم پو سہ سونگسید۔ دنیا لہ کھوربا نہ یانگ پژے غبیلچن چی سُو سہ مہ تھونگ۔ سکت ننگوزن پروگرام سکرچن۔ ژھن تھارِنگ پروگرام سکرچن۔ ن٘ا ظاہر ستروق یاتو۔ بلتستان نہ پھرول تُرتُک چقسی کرگِل لداخ دو نہ مل مسینگ نُو دنیائی گار رگیاخ چی سنگ دانگ شخص یود نہ دی پروگرام کُن یدانگ لہ ہمیشہ ہفتہ وار دو نہ ژھن فید رگوفید نہ دی پروگرام کُن یدانگ لہ ن٘یا سی فلوت چُوکین یود۔ یمہ شونگ دی پروگرام پِنگ نُو دِرِنگ بلتی ثقافت زیر نہ سم، ادب بلتستان زیر نہ سم، تاریخ دان زیر نہ سم، بلتستانی دے خش نہ رگلوخ ملژھونگی فنگ بیور زیر نہ سم، محترم وزیر حمایت صاحب ن٘دانگ نہ دریسے دی پروگرام پِنگ نُو دِرِنگ کھوری فیاق پو شخص۔ محترم وزیر حمایت صاحب یدانگ لہ ن٘وزِن یود، ہلتخسپا یود۔ کھوری دے فرالوک کُن لہ کھوان٘ی بیاسپا یودپی لس کُن زِن زِن پا زِن زِن اونگما یودپی ژامژے در نسل یود نہ کھوان٘ی پہچان یقسے یود۔ شوقبو چِک کھوان٘ی ربیا لہ 28 سال سونگس، لو 28 سونگس۔ بلتی ریڈیو پاکستان سکردو شروع بیاسپی کنا وزیر حمایتی فیاقپو ریڈیو نُو لس بین یودپی اِنپا۔ اپو وتھول فچوسید نہ ہیدہ خان زیریدپا کھوری اصل مِنتخ پو لہ اپو وتھولی، اپو وتھول فچوسید نہ، اپو سودو فچوسید نہ، اپو حسن بلتی یُولی خش نہ رگلوک سی بیور فچوسید نہ، دیہی کھہ اپو مراد ژوخپو دی بلتی دے چھوغو فنکار کُن وزیر حمایت حسین صاحبی کھوانگ فچوسپا یودپی اِن۔ چا زیربا نہ دے وخ سی ریڈیو کھہ اونگما یودپی دے رونگ کُن دے رگشہ خلو اِن نہ، رگیانگ خلو اِن نہ، ژامژے یود نہ وزیر حمایت صاحبی کھوان٘ی ژلے کھیونگسے گیکہ لیخمو استاد چی ننگ نہ، حریب چی ننگ نہ کھیونگسے ریڈیو پاکستان سکردو لہ مِنے پورا لداخ کنا کھیونگسے تبتینگ نُو کرگِل بلتستانینگ نُو ن٘ون چُوکس۔ ن٘ا خوش نصیب سید دِرِنگ کھوری فیاقپو ن٘ئی پروگرام پِنگ اونگسے، پروگرام سکرچنی اونگسے، یدانگ پردیسینگ نُو یدانگ لہ ن٘وزِن مید، بلتی ثقافت پو چی اِن زیربو، بلتی تاریخ پو چی اِن زیربو۔ یدانگ دِرِنگ وزیر حمایت صاحب لہ سنا بیوس، ن٘تی دونمی وخ سی اتا اپون٘ی مثال یود، ژھرمونی ژھنگمہ غُوٹ فچوسے ن٘دانگ سنا بیوس، دے خپیرونگ لہ رِن یودپی اِن۔ وزیر حمایتی زیرفا یودپی دے خپیرا ریرے لہ رِن یود۔ چا زیربا نہ کھوانگ لہ ن٘وزِن یودپی اِن تاریخ پو چی اِن زیربو۔ اتا اپونی دے وخ لہ نہ دُوک دومبہ ژامژے تھونگسید نہ دے وخ پو سہ کھو لہ ن٘وزِن یود۔ ورنہ محترم وزیر حمایت صاحب یانگ لہ ستونگ ستونگ، ن٘ا ظاہر ستروق یاتو ستونگ ستونگ جُو نہ سلام زیرے۔ چا زیربا نہ یری فیاقپو دری پروگرام پِنگ شخصے ن٘یا ژوخپو دے مثال چِک اِن جُو، یانگ دے ہرکنگ پو اِن۔ ن٘یا سہ لہ بُود فیدے بربُول کُن اِن۔ یانگ دے ہرکنگ پو دے مثال پو اِن جُو، چا زیربا نہ دے کھُربی ہرکنگ پو لہ رِن نہ مخ یودپی اِن۔ ن٘یا سہ لہ بُود فیدپی دے بربُول کُنی نہ اِن۔ ن٘یا دے بربُول کُن لہ یان٘ی ترجیح مِنے ن٘ئی پروگرام پِنگ شخصے یانگ اونگسے یری رگلوک سی خپیرونگ تنگفی، یانگ لہ ستونگ ستونگ جُو نہ سلام زیرید۔ ورنہ یانگ چی زیرید جُو، شربا نہ ان٘و لہ دی وخ لہ فیس بک کھہ، یوٹیوب کھہ، دنیائی نہ بلتی گنگمہ سی دی پروگرام پو لہ ہلتین یود۔ بہت بہت شکریہ۔ رگن٘و شوخس ن٘ی محترم وزیر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ن٘ا زاہد ستروق یتو، ن٘ا کھوے شکر گزار یود یری۔ یانگ سی یُولِنگ نہ یوژے تھقلِنگ سونگسے کویت سٹی نہ یانگ سی سکرچن زیربا یودپی دی پروگرام پو یانگ فیس بک کی شروع بیاسید۔ یانگ لا دی پروگرام پو شروع بیا یودپی خیالات پو اونگفو فری، آئیڈیا اونگفو فری، ن٘یا یری ایشن تعریف بید۔ ن٘یا یانگ لا ژھیرے سونگ زیرید۔ یوژے تھقلِنگ سونگسے نہ یانگ سی سوسے یُول پو مہ بجیدپا، پھسکت مہ بجیدپا یانگ سی دی پروگرام پو شروع بیاسے یوژے تھقلِنگ لہ نہ۔ وا چِک ن٘یمبو یانگ سی ن٘ی دی تصنیفی لوکھسِنگ نُو دی شوقبی باری نُو یانگ سی ترِسے سوالات بیاسید، ن٘ری لوکھسِنگ نُو یانگ سی سوالات بیاسید۔ ن٘ی تعلق پو بلتستانی علاقہ خپلو نہ اِن۔ وا چِک ن٘یمبو ن٘ا سی پنجاب یونیورسٹی نُو تاریخ سی مضمونی نُو MA بیاسپی اِن۔ کراچی یونیورسٹی نہ ن٘ا سی وکالت امتحان پو پاس بیاسپی اِن۔ ن٘ا وکالت چی بین میدپی اِن۔ وا چِک ن٘یمبو ن٘ا تاریخی نُو MA بیاسے نہ ن٘ا لیکچرار وا لا سکردوے نو، نیا سکردوے نو انٹر کالج سونگسیدپا۔ وانا ن٘ا لیکچرار وا فری ن٘ا تیاری بین یودپا دے من نہ ریڈیو پاکستانی نو ن٘ا لا موقع تھوبس، ن٘ا دوی ٹیسٹ نہ انٹرویو مِن، ن٘ا سلیکٹ بیاس کھونگ سی۔ پورا پاکستانی نو دے ٹیسٹ پوئی نو ن٘ا فرسٹ اونگس اور ن٘ا ریڈیو نو لینس۔ ریڈیو نو لینے لزا لا پاکستان براڈکاسٹنگ اکیڈمی اسلام آبادی نہ ن٘ا سی تربیت حاصل بیاس براڈکاسٹنگ۔ دوی لزا لا ن٘ا بلتی سروس نو ن٘ئی تقرری سونگ۔ لوے کھئیک ن٘ا راولپنڈی بلتی سروس پِنگ نو دُوکس۔ بلتی سروس پِنگ نو دُوکسے لزا لا سکردوے نو 10 کلو واٹی، کلو واٹ 6ی طاقتی ریڈیو اسٹیشن قائم گوانا دی بلتی سروس پو سکردو ٹرانسفر سونگس، منتقل سونگس۔ دے موقع کھہ ن٘ا سہ سکردو تھونس۔ دے وخ لا ن٘ا پروڈیوسر یودپا۔ وانا راولپنڈی نو دی بلتی سروس پو یود وخ لا دے بلتی سروس پو نو دے نو گوپا گھنٹہ فیٹی پروگرام یودسوک۔ دیکھہ نہ دو گھنٹہ 1کی پروگرام سونگس، دیکھہ نہ جُوک پی نو گھنٹہ 2 پروگرام سونگس۔ گیوخپی کھہ گھنٹہ 1، گونتھق سی گھنٹہ 2 دے پروگرام پو گویدپا۔ دے وخ لا ریڈیو پاکستان راولپنڈی نو بلتی سروس نو چھوغو چھوغو می نو یودپا۔ دے نو اپو غفور نہ اپو مراد ژا مین، دے نو شمیم بلتستانی ژوخپا می یودپا۔ کھو سکت خسُومی نو شاعری بینپا۔ بلتی سکت، اردو سکت، دو نہ فارسی سکت نو۔ شمیم بلتستانی لیگی مشہور شاعر اِنپا، ادیب اِنپا، مقرر اِنپا۔ دوی شُو لا بوا مختار زیرین چِک یودپا، برانا اِنپا، سید مختار موسوی زیریدپا، لیگی عالم فاضل، لیگی چھوغو عالم می اِنپا، سرگودھی نہ کھو سی تعلیم حاصل بیاسپی اِنپا مذہبی، وانا دیکھہ اپوچو بلتی سروس یودپی اِنپا۔ دیکھہ نہ بلتی سروس نو اخون امین چو زیرین چِن خپلو نہ اِنپا، لیگی لیخمو سکت، لیگی عالم فاضل، لیگی لیخمو براڈکاسٹر اِنپا، کھو یودپا۔ دوی شُو لا کچو واحد زیرین یودپا، محمد علی خان واحد، کھو اعلیٰ شاعر اِنپا، لیخمو براڈکاسٹر اِنپا، ڈرامہ نگار اِنپا۔ دوی علاوہ سہ می منگمو یودپا۔ دے زمانی نو اپو مراد نہ اپو وتھولی علاوہ علاقہ بلغاری خالص دے وخ سی مون خاندانی نو استاد خاندانی کھونگ استاد خسوم یودپا، استاد غلام علی، استاد ابراہیم نہ استاد علی محمد۔ دون صحیح کھونگ لا موسیقی، کلاسیکی موسیقی خاندانی کھونگ می اِنپا، کھونگ لا دے حریب کُن نہ دے سیکر گنگمہ کلاسیکی گنگمہ شیسپی اِنپا۔ یونی نہ سہ استاد ابراہیم لیگی کمال یودپا، کھو ڈامن ردونگ اِنپا، استاد غلام علی سی لیخمو کھو سی سُنا کھو اِنپا۔ وانا کھو لا تمام بلتستانی نو دے قدیم زمانی نو یودپی حریب گنگمہ کھو لا اونگیدپا۔ کھو آخری استاد اِنپا حریب شیسپا یودپی۔ واچک نہ یمبو دے زمانی نو ریڈیو پاکستان راولپنڈی بلتی سروس پو چین زیربا چک نہ یمبو علم و ادب، تہذیب و تمدنی چھوغو گہوارہ اِنپا، چھوغو سینٹر چی اِنپا دے وخ لا۔ واچک نہ یمبو دے تمام فنکار نہ، دے تمام موسیقار نہ، دے تمام شاعر نہ، دے تمام براڈکاسٹر گنگمہ ریڈیو پاکستان راولپنڈی بلتی سروسنگ یودپا۔ دے نو دوی لزا لا ن٘یا سکردو منتقل سونگ، سکردو منتقل سونگسے لزا لا ن٘ا لا ذاتی طور ن٘ا لا چونکہ ن٘ری خاندان پو ن٘ری والد صاحب سہ کھو اناری معزز وزیر خاندانی اِنپا، ڈوگرو نی آخری دوری نو ن٘ی والد صاحب مرحوم قانون گوئی عہدی کھہ یودپی اِنپا کھو۔ ڈوگرو نی آخری دوری نو۔ ن٘ا دے وخ لا ژھُنژے یودپا۔ کھو والد صاحب مرحومی ریٹائرمنٹ لزا لا ن٘یا سکیسپی اِن۔ واچک نہ یمبو بلتی سروسی نو ریڈیو پاکستان، بلتی سروس پو ریڈیو پاکستان سکردو نو منتقل سونگسے لزا لا ن٘ی ذمہ داری نو ن٘ا لا دلچسپی یودپا، ن٘ا بلتستانی یا کلاسیکی موسیقی تمام استاد گنگمہ نہ ریسے ن٘ا تھُوکس۔ دوپا لزا لا ن٘ا ریڈیو پاکستان راولپنڈی نو یودپی وخ لا بلتی سروس نو پروڈیوسر یودپی وخ لا نیا نیا نوجوان پروڈیوسر یودپی وخ لا ن٘ا دفعہ نِس ن٘ا ٹوری کھہ سونگس بلتستانی اور خپلی نو ن٘ا سی تمام کلاسیکی موسیقی گنگمہ ن٘ا سی ریکارڈ بیاس۔ دوی علاوہ مختلف علاقوں نی سونگسے ن٘ا سی رگیاخلو گنگمہ ن٘ا سی ریکارڈ بیاس۔ ن٘ا لا شوق یودپا۔ دوی علاوہ دے زمانی دے معزز می گنگمہ، علماء گنگمہ، دوی علاوہ دے سابق گوپی کھی ن٘تی چونی ن٘ا انٹرویو گنگمہ سہ ریکارڈ بیاس۔ بیاسے ن٘ری شیتا ن٘ا دونی کاپی چِک یغیدپا، اے کاپی چِک پو ن٘ا ریڈیو پاکستان لا مِنیدپا۔ واچک نہ یمبو دے طریقے کھہ ن٘ا سی پورا ن٘ری کوشش بیاس ن٘ا بلتستانی دے تہذیب و تمدن پو محفوظ با یودپی۔ ن٘ا سی ن٘یمبو یا دیو شوق یودپا۔ وا چِک ن٘یمبو دوسے چِن زیربا چِک ن٘یمبو ن٘ا سی ن٘ری ریٹائرمنٹ لزا لا ن٘ا بلتستان کلچر اینڈ ڈیولپمنٹ فاؤنڈیشن ن٘ا کنسلٹنٹ سونگس۔ دوی لزا لا ن٘ا مختلف علاقوں نو ینگ سونگس۔ ن٘ا سروے بیاس گا گا رگیانگ تنگ کھن، گا گا کلاسیکی موسیقی، گا گا رونگ تنگ کھن، گا گا رونگ تنگ کھن، دے می گنگ می ن٘ا سی بیو بیاسے۔ دوسے ن٘ی شوقبو چِک بلتستان کلچر اینڈ ڈیولپمنٹ فاؤنڈیشن نی سہ چھاپ بیاسید۔ دوی ٹائٹل پو اِن بلتستان تہذیب و ثقافت کی سرزمین۔ دے کسان شوقبو چِک چھاپ بیاسید۔ تو بنیادی طور دوسے دی شوقبو اِن بلتستان کا تہذیبی و ثقافتی ورثہ۔ ورنہ دیو صفحہ 600 یود۔ دینو لیگی قدیم تصاویر کُن نہ نقشون دینو فوٹون تنگسے یودپی۔ دیو باب 15 سی کہ یود دی شوقبو۔ دینو صفحہ 600 یود۔ دینو فوٹوگراف 15 یود۔ لیگی نایاب قسمی گوپی زمانی چونی، گوپی زمانی موسیقار کُنی، گوپی زمانی پولو رسے کھن کُنی سی دینو جدید بیدپن۔ دوی علاوہ دی 12 ابوابی نہ آخری باب پو تحقیق و جستجو اِن۔ دے باہر نہ اونگما یودپی تمام محققین گنگمہ جرمنی نہ، جاپان نہ، امریکہ نہ اونگما یودپی دے محقق کُن نہ ن٘یمبو ن٘ا سی لس بیاسپن۔ کھونگ نہ دریسے ن٘ی تصاویر کُن سہ یود، کھون٘ی خطوط کُن ن٘ا لا ربیسپن، ربیسپا یودپی خط کُن، شوق شوق کُن ن٘ا سی دوی آخر کُن چھاپ بیاسید۔ ورنہ دی شوقبو نوجوان نسل فتی ن٘ا سی ربیسپن۔ دی نوجوان نسل کُن لا دی بلتی دوسے زمانی نو تہذیب و تمدن چھا مین یود، موسیقی چھا مین یود، رگیانگ چھا مین یود۔ دو فری دی شوقبو اونگسے نوجوان نسل کُن سی دی شوقبو زیربن، زیرے نہ اے قوم کُن لا زیربن، ن٘ی قوم پو ژامژے تہذیب و تمدنی کا ن٘ی قوم پو شاندار یودسُوک زیربا یودپو دی نوجوان نسل کُن زیربن۔ ورنہ رِنموشے ستروغی یتو ن٘ا ینگ لا ینگ شکریہ چِک ادا بید یری ینگ لا شزدے زیرید، ن٘ئی دعا پو یو یود یری دی پروگرام۔ ہاں، بہت بہت شکریہ محترم وزیر صاحب، خدا ینگ لا ہلچقسے ژھرمِن۔ چا زیربا نہ بلتی ثقافت پو دنیا لا ن٘ون چُکپی نُو، بلتی ثقافت پو یا وخ سی جوان کُن لا ن٘و زین مِنما لا ینگ بس پی فرالُوک کُن لا ن٘ا سی ستروس تونگ جُو نہ سلام زیرید۔ محترم وزیر صاحب، بلتی یُولی نُو دے وخ لا دونمی وخ سی نُو لتُوس یودپا، لزات یودپا، دے وخ سی برنچھوس، بُنچھوس، پُنچھوس، لامازم دی مذہب گنگمہ یودپا۔ دے کنا بلتستانی نُو امیر کبیر سید علی ہمدانی فیاق پو سے بلتستانی نُو گنگمہ اسلام لزوقس، مسلمان لزوقس۔ امیر کبیر سید علی ہمدانی فیاق پو بلتستانی اونگسے اسلام چی بیاسے لزوقس؟ کھوری فیاق پو سُو سی زیرید جُو، کھوری فیاق پو بلتستانی مو فین، کشمیر نہ لوقسے سونگ فین، مگر بلتستانی اونگ فا یودپی ثبوت کُن یود۔ بلتستانی اونگ فا یودپی دے ملسونی کف چوس فا یودپی مسجد کُن امیر کبیر سید علی ہمدانی سی یق فا یودپی بنیاد کُن یود۔ ورنہ وزیر صاحب، محترم وزیر صاحب، دوسے وخ سی نسل کُن لا، یا وخ سی جوان کُن لا، یا وخ سی ہلتخشر کُن لا ن٘و زین مید۔ بلتستانی نُو دونمی تُوسی نُو چی یودپِن پا؟ دونمی تُوس پی نُو چی وخ یودپِن پا؟ دے وخ لا امیر کبیر سید علی ہمدانی اونگ پہ دونو بلتستانی نُو گا مذہب پو یودپِن پا؟ یان٘ی یری ربیس پہ یودپی شوقبی نُو یان٘ی دی گنگمہ ربیس یود۔ امیر کبیر سید علی ہمدانی شاہ ہمدانی فیاق پیکھہ یان٘ی زیرے نہ جُو ژھرمہ ژھونژے گنگمہ لا خش نہ رگلوکھ سی دے بلتستانی دے تاریخ کُن یان٘ی زیرے نہ اجو ژھرے مو جُو۔ بہت بہت شکریہ وزیر صاحب، رگانگو چھو جُو۔ یلے رِنموشے زاہد ستروغی یتو، یانگ لا زیر نہ رے یانگ زیرس، اسلام بلتستانی نُو اونگس، اسلام چی بیاسے اونگ، نوجوان نسل پو لا دو سہ ن٘و زین گوا رکوسید۔ اسلامی فری، اسلام اونگسے نہ اسلامی مبلغین نہ اسلام شخسے نہ ژامژے کھونگ سی خدمات کُن بیاسید زیربا یودپو۔ دو نوجوان نسل کُن لہ زیر زیرے یانگ سی زیرسید۔ ن٘ا سی ن٘ری شوقبی نُو تفصیلی کھہ دیو ربیسپن۔ بلکہ نہ صرف دیکھہ اسلام دین نُو دی علاقی نُو اسلام کھید چُکپو فری چوقپا دی لس پو سید علی ہمدانی فیاق پو سی بیاسپی۔ سید علی ہمدانی فیاق پو لا دی علاقی نُو امیر کبیر زیربین، میونی سی عقیدت کا، رگلوک سی کا۔ ورنہ کھونہ دیسے میونگ لا عقیدت یود، دو فری امیر کبیر چوقپا چھوغو امیر پو۔ وا چِک نہ یمبو کھو فیاق پو شخص، مختصر عرصی فری کھو فیاق پو شخص۔ کھو گوپا لداخ شخص کشمیرینگ نہ، گوپا کشمیرینگ نُو اسلام پھیلائی بیاس، اسلام، میون لا اسلام ن٘وزین گوا چُکس، دیکھہ نہ لداخی لم لا کھو فیاق پو چھور بٹ لا فری شخص خپلی نُو شخص۔ خپلینگ نو شخسے نہ خپلینگ نو دو مسجد چقچن زیربا یودپی، دوسے خانقاہ چقچن زیربی دے ملسی کھہ چھوغو بودکھانگ چی چِک یودپی انسوک۔ لکھانگ چی چِک۔ دے یودپا یودپی دے لامو نٹریسے امیر کبیری فیاقپو دیکھہ مناظرہ سونگس، امیر کبیری فیاقپو سی کھو لہ شکست مِنس۔ دیکھہ نہ کھو یا موقع کھہ دے وعدی مطابق پو دے لکھانگ پو دوسے مسجدی کھہ لزوقس، دوئی بنیاد پو امیر کبیری فیاقپو سی لکھانگ پو چقسے نہ مسجدی بنیاد پو یقسے نہ کھو فیاقپو تھلے لا فری شگر شخفن۔ شگرینگ سہ زیادہ عرصہ مہ شخفن۔ ن٘تی میونی سی زیرید، ن٘تی محقق کُنی سی زیرید، دیکھہ تحفۃ الاحباب زیربا یودپی، دے ذخیرۃ الملوک زیربا یودپی۔ ذخیرۃ الملوک زیربا یودپی دے شوقبو امیر کبیری فیاقپو سی دے ربیس زیرید، امیر کبیری فیاقپو لہ دیہات پو ژے فرصت میدپی اِنپا۔ مختصر موقع کھہ شخس، مسجد امبوڑی گی بنیاد یقسے دینگ کُش عرصہ شخس، دیکھہ نہ یری فیاقپو لوقسے تھلے لا فری ینگ شخس، شخسے نہ کوندو سی لم پوئی کھہ ینگ سی کراس بیاسے ینگ روسی ترکستانی شخفن۔ دیکھہ ونہ ینگ یوژے مصروف یودپی اِنپا۔ ینگ لہ تصنیف و تالیف یری شوقبو بگیا پہ تھلے یود، امیر کبیری فیاقپو شوقبو۔ لیکن ذخیرۃ الملوک زیربا یودپی دے ضخیم شوقبو ربیا یودپی فرصت چی گا یودپا؟ تبلیغ بے دے وخ لہ لم کُن عذاب یودپی، ہرتونی کھہ رونے شخفی دے وخ لہ، دے وخ لہ دے سڑک چی گار یودپا۔ ونہ دوپا دونو سید علی ہمدانی فیاقپو شخ پہ ژے دونو بلتستانی نو بت مت یودپا، بتوس یودپا۔ بتوس پہ ژے دونو بلتستانی دے موتی مین بونگچھوس لہ چھیسے ژوک۔ دے لہ بونگ ریلیجن زیربی اِن انگریزی کھہ۔ دو مظاہر قدرت دے چھوغو برق کُن نہ، چھوغو سترغجین نہ دون لہ میون چھیسے دونی عبادت بین ژوک۔ دو لہ بونگچھوس زیرے ژوک۔ دوئی لزا دیکھہ نہ ہندوستانی نو بت مت لہ عروج سونگس۔ بودچھوس پو لہ، دیکھہ نہ تبتی نو بودچھوس سونگ، تبتی جُوکتو لداخ سی اونگ، لداخ جُوکتو بلتستانی نو بودچھوس سونگسے ژوک۔ دوی لزا لہ اسلام پھیلائی سونگس، اسلام پھیلائی سونگس جُوکپی نو اسلام دی علاقی تھونے جُوکپی نو، دی علاقی چون لہ ایسن اقتدار دیہو سونگس، کھونگ لہ ایسن کھونگ لہ ترقی سونگس۔ چونی نہ تمام چو گنگمہ لہ ترقی سونگ بلتی چون، یونی نہ چو چِک پو اِن مِنتخ پو علی شیر خان ننگچن زیریدپا۔ کھو 16ویں صدی مقپون خاندانی چو اِنپا طاقتور۔ کھوے مغل درباری نو شہنشاہ اکبر نہ شہنشاہ جہانگیری درباری نو کھو لہ رسائی یودپی اِنپا۔ کھوے بخستون پو گوپا لداخ سی نو لداخی اشو چِک نہ یمبو سونگسیدپا، لداخی چوے بونگ نہ دریسے۔ دوی لزا لہ کھو دہلی سونگ، دہلی سونگسے نہ کھو مغل شہزادی چِک نہ دریسے بخستون بیاس۔ بخستون بیاسے دے شہزادی کھو سی کھیتونگ کھوانگ نہ یمبو سکردو اِن۔ سکردو تھونے لزا لہ کھو سی دی لداخ سی اشچو لہ طلاق مِنس۔ وا چِک نہ یمبو منشی حشمت اللہ خانی کھوری تاریخ جموئی نو دی بلتستانی نو بیاسپا یودپی سکردوے نو یودپا یودپی دی کھر کُن نہ دے ژھر کُن نہ دے گنگمہ لداخی شہزادی سی فچوسپی اِن زیرید۔ دو مین۔ حالانکہ دی فوارہ تنگمون نہ سنگ مرمر استعمال کُن گنگمہ دی لداخ سی شہزادی لہ چی پتہ دو؟ دو مغل شہزادی سی، مو نہ یمبو ماہرین تعمیرات نہ، مو نہ یمبو موسیقار نہ، دے گنگمہ تھونس، مو تھونے سکردوے تھونے لزا لہ مو لہ گل خاتون زیریدپا۔ بلتینی سی جُوکتو مندوق رگیالموے مے مِنتخ پو یقس۔ ونہ اے لزا لہ اے چون لہ سہ ترقی سونگ اور بلتستانی نو اسلام تھونفی لزا لہ بلتستانی چون لہ ایشن ترقی سونگ۔ ایشن ترقی سونگسے دی چونی سی بلتستانی تہذیب و ثقافت لہ دونی سی خصوصی توجہ مِنس۔ دیکھہ نہ دی علاقی نو شاعری لہ سہ فروغ سونگفی اِن۔ وخ نمزونگ لہ چی سونگ ہئی اِنا دونمی درگان٘و مید۔ دونمی رگان٘و ژھمسے مید، دونما خش یودپا، رگالوکھ یودپا، ینگ شرگو اِن نہ ینگ غریب اِن نہ، یری سیکا مال مید نہ یری نہ پو خالی یود نہ ینگ کھستونگ کھٹ نہ سنگ چِک چِک پو لہ خش یودپا۔ مگر دی نمزو وخ نمزونگ لہ چی سونگ ہئی اِنا دونمی درگان٘و مید۔ ن٘ی رمشونگ، ن٘ی محترم وزیر صاحب دی وخ لہ میونگ لہ ن٘وزِن مید۔ یا وخ سی ستخسر کُن لہ، یا وخ سی جوان کُن لہ ن٘وزِن مید۔ چی ن٘وزِن مید؟ دونمی وخ سی نو زیرید جو میونگ لیکھی سیدھا یودپی اِنپا، لیکھی دیہو یودپی اِنپا۔ دے وخ سی ن٘تی ثقافت نہ تہواری جو دے وخ سی میونگ نو ایک خش نہ رگالوکھ یودپی اِنپا۔ ن٘ی محترم وزیر صاحب یان٘ی ربیس پہ یودپی شوقبونگ نو یان٘ی بلتی حریب اِن نہ، یان٘ی ڈانگ اِن نہ، یان٘ی سونا اِن نہ، دے وخ سی خلو رگیانگ خلو دیوان غزل گنگمہ یان٘ی دی شوقبی نو یان٘ی ربیس یود۔ چی زیرید یان٘ی یا وخ سی ژھرمہ ژھُنژونگ لہ بالخصوص پردیسی نو یود جو، پردیسی نو دنیائی رگیاستید گنگمی نو سرمہ 30 گنگمہ گنگس یود۔ کھونگ لہ انگ ن٘وزِن مید، بلکہ تاریخ پو چن زیربو۔ دیرِنگ یری فیاق پو سی زیربا نہ ن٘یا سنا بید، ن٘یا سنا بید، چا سنا بید؟ اتی پھسکت، اتی پھیولی دے رگالوک نہ خسٹرودی خپیرا خسمسے۔ بہت بہت شکریہ وزیر صاحب، یانگ چی زیرید جو؟ یلے رِنموشے زاہد ستروغی یتو، ن٘یا لہ زاہد کھوانگ زیربا پا ستروغی یتو زیربو کھوانگ لہ تھدید لے رِنموشے۔ وانا یانگ سی نوجوان نسل کُنی فری تہذیب و تمدن کُن کھونگ لہ ن٘ون چُوکپا یودپو، کھونگ لہ ن٘وزِن وا چُوکپی لوکھسے نُو یانگ سی زیرسید۔ گوپی زمانی نُو ژامژے رگان٘و یودپا، دوسے زمانی نُو دے رگان٘و مید زیرسید۔ ن٘ا دوسے یانگ لہ زیرین یودپا، گوپی زمانی نُو میُون لہ میُون فیوکپو میدپا، میُونی شیدہ پینے میدپا، میُونی شیدہ مال میدپا، دولت میدپا، لیکن میُونی شیدہ چیز چی یودپا رگان٘و۔ خش، چِک چِک لہ رگا، فیوق پھڑی شیسپا، ککا فونو نہ دریسے تعلقات یقپا، دے زمانو دوسے مید۔ دوسے تا چین زیربا چِک ن٘یمبو دوسے تا میُون پینے گیب تو تا میُون کھورین یود۔ وانا یانگ زیرید دے تہذیب و تمدن پو چی بیاسے زندہ گِک زیربا یودپو، یانگ زیرسید ن٘ا لہ زیرید دو نوجوان نسل پو لہ تا دی تہذیب و تمدن پو زندہ او بڑا مشکل اِن۔ یانگ لہ دی تہذیب و تمدن جدید اندازی نُو یانگ لہ تھوب اِن، لیکن دی تہذیب و تمدن کُن دے چون نہ دریسے یودپی اِنپا دی تہذیب و تمدن کُن۔ دے گوپی زمانی وزیر کُن نہ دریسے یودپی اِنپا۔ ترانگپون نہ دریسے یودپی اِنپا، ژھرمون نہ دریسے یودپی اِنپا۔ دوسے تا دے زمانو مید، دوسے گنگمہ لہ پینے سونگسید، دوسے شرگو می چِک سہ چور دنسید۔ وا چِک ن٘یمبو دوسے ن٘ا سی یو فری دی تہذیب و تمدن پو نوجوان نسل تک تھون چُکپو فری، نوجوان نسل لہ ن٘وزِن وا چُکپو فری دی شوق بُور بیسپی اِن۔ بلتستان کا تہذیبی و ثقافتی ورثہ۔ دیو ن٘تی تہذیب نہ ثقافتی ورثہ اِن، دینگ نُو تمام تفصیلات گنگمہ ربیسے یودپی اِن۔ دی ہر باب پو دی حصہ 40 یود، ہر حصہ رے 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 شوقبو اِن۔ دی شوقبو 40 پو ن٘ا سی جمع بیاسے نہ دی شوقبو بیاسپی اِن۔ وانا شروع نُو اسلامی دی علاقی نُو اسلام تھون پیکھہ نہ ن٘ا شروع بیاسپی اِن۔ تحقیق و باہری ممالکی می گنگمہ اسکالر کُن نہ دے محقق کُن اونگسے کھونگ سے ریسرچ بیاسپی اِن۔ الحمدللہ ن٘ا یون نہ یمبو یمبو دُوکفی اِن۔ ن٘ی تصاویر کُن سہ یود، کھون٘ی خط کُن سہ دی شوقبی نُو شامل بیاسے یود۔ وانا نوجوان نسل پو لہ یو فری ن٘ا بیاسپی اِن، دی شوقبو ربیا لہ ن٘ا لہ 28 سال سونگفی اِن۔ لو 2018۔ ن٘ا ریڈیو کھہ نہ دُوگی من شامل سونگفی نہ ن٘ا سی تِنکا تِنکا جمع بیاسے ن٘ا سی دی گنگمہ دیہو بیاسے نہ دیرِنگ دی شوقبو صورتی نُو ن٘ا سی دی شامل بیاسپی اِن، دی شوقبو نُو۔ وانا نوجوان نسل لہ انشاءاللہ کھونگ لہ بلتستانی تہذیب و تمدن پو دی شوقبو زیرے جُوکپی نُو کھونگ لہ ن٘وزِن گوین۔ وانا ن٘ی دعا پو یو یود، نوجوان نسل کُن لہ ن٘تی دوسے اونگما یودپی زمانی نُو چین زیربا چِک ن٘یمبو دوسے پینے فری آئندہ اونگمی زمانی نُو میُون لہ پینے نی رگوسپی اِن۔ میُون لہ رگوسپی اِن چِک چھُو، چِک تہذیب و تمدن۔ آئندہ وا یودپا یودپی دے تھنگون تہذیب و تمدنی کھہ گوین۔ ہر نیوسی زیربی اِن ن٘ی تہذیب پو دو اِن، ن٘ی تہذیب پو یوژے ترقی یافتہ یودپی اِنپا، ن٘ی یُولِنگ نُو یوژے چھُو یودپی اِنپا، دو فری زیربی اِن۔ وا چِک ن٘یمبو ن٘ی دعا پو یو یود، خدا نوجوان نسل لہ تعلیم نہ یمبو یمبو، سوسے سکت نہ، سوسے تہذیب و تمدن نہ، ثقافت نہ دریسے محبت وا یودپا یودپی خدا توفیق مِنچِک۔ یا خدای۔